دپان سیلبریشن آف برتھ ڈے آف انی پرافٹ از دا ایکٹ آف جیوز اینڈ کرسچنز دپان کنس میلاد مناون یا مولود پرن یہ یہودین تو نصرانین ہند طریقہ پہ بوجھو پور بار دپان بٹ دیر از اے سیکٹ امنگ مسلم ہو سیلبریٹ دا برتھ ڈے آف پرافٹ صلی اللہ علیہ وسلم دپان مسلمان مز تک جماعت یم پنس پیغمبر صوبن مولود منا پنس جسٹ فار دا لو آف دا پرافٹ تب جماعت در حقیقت پن نبی ٹوٹ دپان آئی ہوپ دیٹ دا سیلبریشن آف برتھ ڈے آف پرافٹ محمد مصطفیٰ ول بی دا بیس فار دم فار بیسٹوئنگ اور فار سیکنگ ڈیڈز اینڈ دا ریوارڈ دپان مے امید نہ سوری ونانی مے تم لوکن ہند نبی صوبن مولود پرن تو منا یہ کر تم ثواب عطا یعنی تم اچن داخل جنت کیاز کہ تہندس مولودس پاک کن چھ مقصد محبت حضرت رسول اکرم ثورم علامہ برزنجی رحمۃ اللہ علیہ یت بندس من تذکر کر اوت تام اس نور پاک منتقل گم تش توجہ کوت ماج ہندس ونما گئی ادا نو ریت نو ریت گئی مکمل ادا وقت ووت ون بشری لباسس اندر تشریف ان محمد رسول اللہ یت لچھ بدی تو ارب بدی وری گمت عالم نورس اندر تو عالم روحانیتس اندر ارب بدی تو خرب بدی وری گزرن پت ون سہ ٹائم آمت سہ وقت آمت یل کائناتس من انسانی شکل من تشریف محمد رسول اللہ سیدہ آمینہ فرماون دپن یل مولود سہ لمح پتم زو سبحان اللہ تعالیٰ سری کر سبحان اللہ دپن یل مولود سہ لمح یل مدنی تاجدارس کائناتس ان ٹائم آمینہ دپن وائے مے وچھ کم تام عجیب مخلوق آئی دپن یمے اس مے سینے مبارکس اندین گت کران آمینو یم کت شکل مز دپن زن اس وڑ ون جانور زن اس نورانی مخلوق آمز نورانی مخلوق آمز آمین ہس ٹچ کران آمین دبن کیا راز شو تی کیا میں ٹچ کران دپن آمینو سے من شو جلو گر مدینک تاج دار اس چھی بدن سود پر لاغان دپان چھ دیو است میل برکت محمد رسول اللہ آز یوت یون والن لول والن مبارک آز یوت یون والن عاشقن مبارک آمینہ چھ للناون ذات نبی آمینہ چھ للناون ذات نبی کام ڈک چھ للناون نام نبی مز پیوں واقع یاد حضرت علی کرم اللہ تعالی وجہ الکریم شاہ ولایت ولایتک بادشاہ ولایتک سرپوش حضرت علی رضی اللہ تعالی نو چھ صبر سندر مدنی تاجدار دپن علی آو کھا ان حض محبوب دپن علی بات حکمت واریا تی بی تو پتھر چان کچھ مل ترائی ہے سر پاک محمد رسول اللہ حضرت علی دپن محبوب میان میان
میان سعادت منیت میان خوش قسمتی مے دو پلی کیو دبن نبی لال ناو نک وقت آ نا پتم تی کریو سبحان اللہ نبی لال ناو نک وقت آ علی اس پر یل نبی سر تراون حضرت علی اس چھ مگر دگر چ نماز پرنے علی چھن ونانی نبی صوبس محبوب میں نماز چھ پرنے مے دوپ علی ون ون دپ گوڈ پر نماز تو پتر یو سر دپن نہ چھم ضمیر دیوان اجازت تو نہ چھم لول دیوان اجازت پت بوٹ ساری سبحان اللہ نہ چھم ضمیر دیوان اجازت تو نہ چھم لول دیوان اجازت مے دوپ علی راز کیا ژے کیا چھک نبی صوبس ونان مے حض چھے گرچ نماز پرنے یور ووت علامہ اقبال دوپن امس مون بونے اقبال صوبہ کیا دوپن علی اوس اندر سوچا دوپن نمازوں کی قضائیں پھر عطا ہو اگر نماز گئی قضا بے پر دپن نمازوں کی قضائیں پھر ادا ہو نگاہوں کی قضائیں کب ادا ہو دپن نماز ہند وقت یہ بیئی مگر نبی صوب لال نامک یہ وقت یہ بیئی کی لول کر سبحان اللہ محبوب میانہ حضور چھن علی چھن وننی سو علی یمس نماز اندر تیر چھ کرن یون سو علی یمس نماز چھ ساریو خود زیادہ ٹاڑ دپن آفتاب چھ لوس نس تیار تو نے چھ ونن مگر سون پوٹن ہوکھے لول یمن یوت نبی صوبس سو چھ لول تتھے پوٹ چھ نبی صوب نی نماز سے تلول اخ نظر چھو علی کرن آفتابس بیاکھ نظر چھو علی کرن مہتابس اخ نظر کرن آفتاب ربوبیتس کن بیاکھ نظر کرن آفتاب نبوتس کن خوش لوسن ہائے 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 خوش لوسن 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 دپن یوتھے آفتاب لوس یور لوس آفتاب یور ووت علی سنجو چشمو اوش یہ پیو نبی صاحب نسروی نازس حضور مزرائی چشمو دبل امام بقایا علی میان علی می ونخ نات کیا ودان سکیم ودنو ونخ دپن محبوب دیگر چھم پار نئی ین دیگر گو قضا نا لول کریو سبحان اللہ ین کیا دیگر حض گو تیل کیا علی سکیان ونن دیگر گو قضا دپن نبی اس وچھ وشت چھا کیں گسن قضا حضور فرمو علی پرمے چھیا ادو کیا نیر پر قضا دپن میان نبی چے پائی چھے علی اس کوس چھ نماز ٹوٹ نا منیشن مازے لگا ساری بولن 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 دپن نہل تھی چھو نا معلوم حضرت علی اس کوس چھ نماز ٹوٹ دپن علی معاملہ کیا ہے دپن محبوب مین حل چھن قضا پرنس عادت لول چھ سبحان اللہ گسن کیا دپن مین حل چھن قضا پرنس عادت دپن علی عادت چھ کئی مونی قضا پر محبوب سورج تو ڈوب گیا دپن علی نبی کے خاطر بیٹھ کر سورج کا انتظار کرنا تیرا کام تھا علی نبی لال ناون گو چان کام علی نبی لال ناون گو چان کام
چانہ مکھ آفتاب واپس کھالن گئی میون کام میون مولود مولود شریف نا پارا یہ ریکارڈ اسلام آباد مے پورمت اخ مولود برابر ساڑن شین گھنٹن یت کیا پر گھنٹس من چور بند مے پانس تسن ظلم خر گوئی آج برکت نہیں گڈنٹ آس بہت یہ چھو دپن علی آفتاب نبی لگناون گو چون کون چان مکھ آفتاب واپس کھالن گئی میون کام اب میرے نبی کا انداز دیکھیے یہ نماز ترو قزا کر ایم کرا خدا صاحب نافرمانی کنہ لوتی مہ کرو واز پران بہ کھوچان چھو تھی نا تھد ون اس نفر دیگر پار نا جماعت انڈر وقت من ایم کور حس گنا تھد پاما کورنا نبی پاکم تل دست مبارک تھود یہ ونن ایم کر نا فرمانی دبون اللہ خوفا ان علی کان فی طاعتک و طاعت رسولک میان رب علی اس اطاعت کران خدا یست خدا سندس رسول اللہ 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 ات پیچ سند سان اس روایت صحیح کرنس پہ بڑو بڑو محدثو سند دم تم دن بہت رد شمس آفتاب واپس کھالنس پہ کتو محدثو امت سند پہ کت کر یہ حدیث صحیح دبن علی اس اطاعت کرن خدا یست رب دپس نا اور میان نبی یم نہ دگری پور لول ون سہ کس اطاعت اس کران نہ اس چون کران تو نہ اس میان کران نہ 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 نبی امتس فکر تاران نماز نہ کر زورش ہر نماز کھت افضل زان زہن محمد رسول اللہ حکم نبی آو اتھ پتہ کہین اتھ سوری فنا ان علی کان فی طاعتک و طاعت رسولک علی اس کرن اطاعت خدا یست خدا سنس رسولس فرد علیہ شمسا آفتاب کھالت اہند خاطر واپس دپن نبی چھو آفتاب خاطر تل اونگج پکناوان روی دپن تل چھو نبی اونگج پکناوان تو پیٹھ چھو آفتاب تمی ڈائریکشن پکا یہ پور چھو نبی کیا پکناوان پیٹھ کیا پکان علامہ ابن جوزی رحمت اللہ علیہ فرماوان دپن وچھو والن دپن وچھن والن چھ یہ کتھ پائی تمو دوپ اس وچھ پنو اچھو زن اس نبی سندو پانچو انگجو من پانچ چ نور رز درامس تم رز آس آفتابس سوت تمن رزن اس نبی لمان تو آفتاب اس تمی سوت خسار ات من تقوینی اختیار نبی سن ٹائم چھ بہ ون تو کیا نبی سن اگر خدا کھال نبی کیا پکنا تو کھسو نندر تلاو کیا مکلو مسلے تھی بیدار نبی رحمت اگر آفتاب کھال یہ کس کھائے حضور کیا اونگ پکنا اصا اس یہ واقع مان تمس چھ پتہ زون کم کر ٹکر نبی رحمت خدا صاحب نے کرت حکم عذر اب سند مگر نبی سن اونگج کیا اس کا تو پتا چلا دیتا سب خدا ہے نظر گس گڑ نبی سن آسن ضرور ان نٹ شٹ دپن آفتاب کھوت دپن علی صوبا دپن کیا حظ دپن پارسا قزا صوب نہ ادا صوب اے لول حظ
Now there is a question, when sunset, where it goes? Sawal chila aftab lo san chi yukotu gasa. Kaswana bein the Mashur Subhanallah to karne. No, to a degree per hakatho yu thay pori. Mujhe tala sorry si kariu Subhanallah. When sun sets, where it goes? Agar aftab chu lo san yukotu. Sahih Bukhari Muslim muttafaqun ala hadith Allama Ibn Kasir chu tafsir surah Hajj asma hadith pak darj karan Ravi chu Sayyiduna Anas bin Malik Nabi pakan farmo yaran pata chwa il aftab chulo san yukod gasan nahal ya rasul allah behtar zain khuda to khudai sun rasul huzur farmo il aftab chulo san ye chu sajd karni gasan zati paki hazrati o logo mujhe kehne dijiye am dost los aftab yukod go hey lol banu ye aftab kod go nabi chu yor aftab bas ishar karan aftab chu hor sajd karan me wanan zant dil mis aftab bas as gomut hor yor rab ashad dapan aftabo kyo goi dabun myan maula akand chu sai sajd karan hor chum chon nabi bulawan rab apna suraj mere sajde ko chhor mere mustafa ka maan le ye chu maqam ye hazrat muhammad arabi treyo cheezo chu nabi rahmat hakan ummati as kya ata kare ath chu tre tareek tim garb beek sath bayan kith por chu huzur astam atma e achwana angrez pad intervention how the prophet could intervene in the national process of almighty allah kith por hik nabi kareem atma mudakhalat kare to chu was hazir waqt mashto ta mumkin chu ta sagar kya to bara to waqt wo hazrat amina farmawan imaz barkatan asni tulan टच करान तो बरकत गज गस मगर यह कस तम नूरी बोर मगर लड़ करू या रसूल अल्लाह सुभान अल्लाह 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 म्यानो बुजुर्गो म्यानो जवानो दपन आमिना मे वुच और आय दराद कद च खातून यमन कद वारी अजी दपन सोनिस या महलस मज तोस आ कबील तिमन ओस नाव अब्द मनाफ दपन तिम तोस बड़ बड़ कबील तिम तास तिमन ओस कबीलस मन जान जान तिमा जेच जेच एमिस बासो यम चामच यम चामच दब यलिम नजदीक वाच मे नज मे प्रजनाय मे वन यमन खातून तुहुन युन गो मुबारक तु वेलकम मगर मे छुन मालूम कि आप कौन हो यमो दुप आमिनो गम छनगीर मे जानकना गई सही नबीस्त मोज तो तमाम लूकन मोज ना उछुम हजरत हवा हजरत मे जानकना तु तो कम गयु दपन बह गयस मोज हजरत ईसा अलै सलामस तो ना उछुम हजरत मरियम तु तो कम गयु दपन बह गयस समोज यम पोल हजरत मूसा ना उछुम हजरत आसिया अस वन रबस रबा दिखना इजादत दिखना इजादत अस बूझ चोन महाराज नबी छु यन वोल अद दित इजादत अस कर हाउ दाय तोन रसूल करीम तु का जिक्र मजबूत ना बा खुदा छु तो शन पता ये छु मजलिस तबरु ये क्या बगरायु तु ना तो ये छब कर ये क्या ये में मस्जिद उन हवा तु छु तबरु क्या चलन छ जिक्र मौलूद मुहम्मदुर रसूल सैयदा आमिना फरमावन यम खवातीन आई में नजदी यमो दब ये गौ त्रेश गिला सहाना तलस चयु त्रेश दाम तपन आमिना फशरीबु तुल्मा यल में ये त्रेश चैना दपन वाई में नसन जिंदगी मन यस त्रेश चमजा आमिनो आत क्या ओस दबुन शीन खुद ज्याद ठंड
شین خود زیاد ٹھنڈ تو ماچ خود زیاد میٹ آمینا دپن میں نو کبھی ایسا پانی نہیں پیا دپن آمینو اس لیے نہیں پیا کیونکہ دنیا میں یہ پانی پینے کی کسی کی نہ جسارت تھی نہ ہو سکتی ہے آمینا دپن یہ کون سا پانی ہے دپن یچ دپن آبی کوثر یہ دیوان مرن پت مگر نبی سنز ماج گو یہ مرن برو اللہ دپن ییلہ مے یہ تریش مکلو چت ییلہ مے یہ آمینا فرماون یمن نوانی یتن چھن مے دگی چھن مے دردی چھن مے تکلیفی سوائے یم مخصوص دوہ چھ خاتونن تمے یود گئی مے بند آمینو تک کرنے نا دپن کین آمینو درد نا دپن کین آمینو مدلی نا دپن کین آمینو چکر نا دپن کین آمینو پروسس نا دپن کین مے دب میان روبو تمامن ماجن بینن تکلیف گسن آمینس کیا چھن گسن اور یون جواب دپن آمینو چنائی گسین چینر بدنس من چھ سو پلان یہند سچ دادن چھ گسن شفا تو شوا بیدار میں بھی حدیث پاکن بیاخ یاد امی نیبر تو شوا بوزن خطر تیار ام المومنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماوان دپن یل اس عیال مز کہ بیمار گسی ہے بخاری مسلم حدیث چھ متفقن علی یم لفظ بہ پار یم چھ مسلم شریف کی کی چھوا دپن یل سان عیال مز بنا پارون کی تیل اگر تو ونیو یل سان کا دپن سیدہ عائشہ صدیقہ دپن یل سان عیال مز کم بیمار گسے حضور اس تس پانس نش انان اتے اس پرن قل اعوذ برب الفلق پور سور قل اعوذ برب الناس پور سور دپن تن وے سوروس نبی سو پران پتہ اس تمس بیمار اس دیوان پھک تو سوس ملن شفا دپن مگر عائشہ یل نبی پان گو بیمار مگر کس بیمار آگو عام نا مرض وصال یمدن نبی پاک دنیا مز چونکہ سہ دود چھو تہ پائی سہ کت کٹھن چھ دپن یل حضورن مرض وصال گو تاری دپن ام المومنین مے دوپ پانا مے چھ پائی وظیفہ کس چھ پرن دپن مے چھ معلومی وظیفہ کس چھ پرن دپن آمینا مے پور قل اعوذ برب الفلق بیٚیہِ پورم قل اعوذ برب ہتا واے نبیس دِوان پھوک لول کرو سبحان اللہ تو یلی دل سان جو تیا او کاس میں باسن سمجھ نبی صوبس دیوا دپن یلی میں کور پھو پت دپن پچھنا سن تھش رسا تے دین پٹھ دپن آمینا حضرت عائشہ فاکت ید نبی مے تل نبی صوبن دست پاک پتہ چھس نبی سن ات سۭتۍ نبی سنجس بدنس دیوان پھش آمینو کیا دپن پھوکھا دیت مے مگر پتہ ٲسم میون ات شوبن نبی یس با برکت چھ دست پاک محمد رسول اللہ کچھ سمجھ یوان دپن مے پھیرمس اوہندی دست مبارک یوس یمن اعتقاد حضرت آمینہ چھ نبی اندرے ہمس چھ اتھے یوت پھیرنہ خاطر نبی سن بدنے چھ اندر اے لول کرو حضرت سبحان اللہ آمینہ ہس کیا دود کر امس کیا داد کر امس کیا تکلیف تو درد کر فرماون سیدہ آمینہ ون و سگل یم گڑ پائی بڑس تاج دارس چھ دنیا ہس مز یون سیدہ کامینہ فرماون
بس مے باسیو آو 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 دپن یتھے آو آمی نو دگ آسی کرمت دپن با خدا نہ تگئی نہ درد نہ تکلیف نہ درد زیوی دل دپن یتھے چھم پتا خرج منی نور ادا ات لہو قصور الشام مے وچ بدن مز نور نیران مگس مز اوسس بہت مگر ملکش مامک محلات گئی روشن آمنو کیا وچھو دپن شامک محل مس اچھا تم آسان بج بج بلڈنگ توئی ما آئی بوزن دپن اگر خبر کچا تن تل تین ون اگر تی بجے شی باسن بوز کت دپن یتھے یوت نیا ہتار آئی تو آنا کل ابل بی بسری دپن یم تمن شام چن گپن جائن من اونٹ گاس اس کھوان تمن اونٹن ہن پڈر آئی مے مکس من بسترس من بہت نظری آمنو یہ نور چھیا پنن لول کر سبحان اللہ آمنو یہ نور چھیا پنن دپن نا نبی سن لوگو مجھے کہنے دیجئے جب نبی کے نور سے جب نبی کے نور سے آمنہ مکے میں بیٹھ کے شام کو دیکھ سکتی ہے تو کیا نبی اپنے نور سے مدینے میں بیٹھ کے ہم دیوانوں کو نہیں دیکھ سکتے ہیں صحیح کا کنا درد اگڑ کرو یا رسول اللہ ناز اتھو تلت کرو یا رسول اللہ مومن کا ناز عمر صاحب اچ چھ دپن اشارت الناس دس از دی لاجک اف دی حدیث یو ار جسٹ پروونگ دی لاجیکل انسر دیٹ دس مے بی ہیپن اف یو ہیو انی کریکٹ حدیث فرام انی حدیث بک دین یو شڈ پریزنٹ دیٹ دین وی وڈ ایکسیپٹ دیٹ دی پروفیٹ محمد ہیز دی پاور دیٹ ہی کین سی ایچ اینڈ ایوری تھنگ اف دی یونیورس ایون ان دی ہارٹس اینڈ سپریٹس اف دی ہیومن بیئنگز یہ نبی پاک سن طاقت کی سے ایک یوتس وچھت کرت نظر یہ لاجیکل جواب مو وان لاجک مطلب گو زن تہ کھس وندر تو یت کوشر کرنا لاجک مطلب گو زن یل ہو گو تل گژھ جیت بیا گو گو اچھنا فرق من پرواہ چھن ز مزرا بخاری شی تم گئی بور بور گئی وا کریو تل یا رسول اللہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا روایت کران پان گرہن چ نماز پرنو محمد رسول اللہ گرہن چھنا کھسان ٹوٹ نبی اس تف پر نماز پران ہی چل رہا نخرت اتنا نماز قصوب سے نماز خصوب صحیح بخاری اس میں صلات القصوب چپٹر گیا دپن وائی مدنی تاجدار خود نماز پرنے پت چھکرن عائشہ نماز کیفیت بیان رکو کوتا زیوٹو سجد کوتا سوری بیان کرن پت دپن دپن دوران نماز اس ٹوٹ نبی ہنا برو پکنت بے یون واپس میں سوری ونیو میں چون مولی صاحب بغیر جواب ہی کان دیو ہنا فاطمہ یل حضور نماز پر صحابہ کو عرض یا رسول اللہ ناز اسی ونیو نا تو کیا یسو نماز مز پکان میں دو مک صحابہ تو کریو پات سوال گڑ ون تو میں تو دپن کہ مس تو کت پائے سبحان اللہ سبحان اللہ تم کجت کتت چھ نظر کوکن اے ونس سجدہ چ یما سون نماز مسجد مز یت ہوت دانس مز صحابہ من نماز تو کج پائی نبی اس پکان اللہ اللہ بخاری اس من چ باب اختیار پر گن دو پن ہتا سون نماز اسی مت نماز تو یل نماز پڑھو نظر کر زو سجدہ چ جائن یما صفی اولس مز یار اس آسان یل نبی اوت نماز پران اسش ن سجدہ گاہن کن کے اسش نبی سنج سرو یس کن وچھان یتوی چھ دین یتوی چھ
دوبکہ یا رسول اللہ اسہ ونیو نا تی کیازِ ٲسِو نمازِ منٛز برٛونٛہہ پکان تہٕ واپس یِوان دوٚپُن میانیو دیوانو کیاہ ونو دوران نمازا وُچھ مےٚ جنت جنتس منٛز اوس دچھِ ترٛوٚنٛگ اویزان اے لولہ لولہ سبحان جنتس منٛز اوس دچھِ ترٛوٚنٛگ اویزان مےٚ ہیٚژیو اوے پوٚکُس برونٛٹھ پہم پتہٕ کیازِ وولُتھ نہٕ دوٚپُن ہتو سُہ کُس ایمانٕے گوٚو یُس جنت وُچھنہٕ پتہٕ آسہِ ایمان چھِ وَنان تہٕ یُس غٲبس منٛز اس لیے اوٚن نہٕ مےٚ پتہٕ ہیٚژے والُن سوال حظ چھُ تۄہہِ محبوٗبہٕ یہِ جنت کتہِ دوٚپُن زٔمیٖن پٮ۪ٹھ گوٚو اول آسمان پتہٕ گوٚو کٔرو نہ ژھۄپہٕ بہٕ پَرٕ بنٛدٕے تُہۍ بوٗزِو ؤنِو تیٚلہِ نہ ؤنِو آ یِمو دوٚپمو ہیٚژ بہٕ آوازٕے نہ اَکہِ پٮ۪ٹھ بیٚیِس تام کوٗتاہ ڈِسٹنٕس تقریٖبن علاوٕ چھُ 500 ؤری لگاتار پَکُن دوٚیمِس تام ترٛیٚیمِس تام پتہٕ اول آسمان پٮ۪ٹھ گۄڈٕنِکِس زٔمیٖنَس تام کھیٚیو اَڑہن ییٚتہِ چھُوا کٔژ گٔے پَتہٕ چھُ تَمہِ پَتہٕ عرش پَتہٕ چھُ جنت یہِ مۄکلیو کُسے تُہُنٛد حِساب دوٚپُن یوٗت چھُ دوٗر جنت یوٗت چھُ دوٗر جنت دوٚپُن ہو لوگو مےٚ ہیٚژیو والُن مےٚ دوٚپُن میانہِ نبی یہِ جنتٕے چھُ یوٗت دوٗر دوٚپُن لوگو یوٗت دوٗر نا چھُنہٕ پوٗرٕ دُنیا تہِ کینٛہہ اَرے جب نبی کا ہاتھ اُدھر تک پہنچ سکتا ہے تو کشمیٖر تک کیوں نہیں پہنچ سکتا ہے اللہ پویِنٛٹ نمبر فٔسٹ ٹُو بی نوٹ پویِنٛٹ نمبر سیکنٛڈ اگر بہٕ اَتھ تُل یَپٲرۍ ترٛاو بہٕ اِمام صٲبَس چَندَس منٛز یہِ دِیا ترٛاوُن یہِ رَٹہِ نہ مےٚ أتی نہ حظ عُمر صٲب ژٕ کیازِ مےٚ ترٛاوان تَر حظ بہٕ ترٛاوٕ یَتھ منٛز تۄہہِ منٛز کٲنٛسہِ طاقت مےٚ رُکاونَس کیازِ بہٕ نا بوزٲنی مےٚ دوٚپ میانہِ نبی ژٕ کیاہ پانے دَشہِ ترٛنٛجہِ والان ژٕ روٚٹنَکھ نہ کٲنٛسہِ دوٚپُن نہ نہ حظ میانہِ محبوٗبہٕ کیازِ دوٚپُن لوگو تاکہِ تُمے پتہ چلے جنت کا خالق خدا ہے مالک مصطفیٰ ہے The paradise has been created by Almighty Allah undoubtedly but the proprietor right is given to the Muhammadur Rasulullah امِچ طاقت اختیار مِلکیت چھُنہٕ دیُتمُت حضرت رسول اکرم صلی اللہ علیہ وسلم تُہۍ چھِوا بیدار سیدہ آمینا فرماوان خرج منی نور ادا اطلہُ قصور الشام مےٚ وٕچھ مُلکہِ شامٕکۍ محلات تہِ گٔے روشن سورُے چھُ مےٚ نظر یِوان یہِ منظر چھَس بہٕ پنٛنیو أچھو سیدہ آمینا فرماوان دَپان بَس یہِ منظر پَتہٕ دَپان آو یہِ نوٗر یہِ نبی بٕسَن وٕچھان ہے بہٕ کیاہ وَنے دۄدٕ ییٚلہِ ترجم کٲشُر کَرو تیٚلہِ کَرو سٲرسٕے کٲشُر تُہۍ چھِوا ییٚتہِ دوٚپُن بہٕ کیاہ وَنے نبی دۄدٕ تۄہہِ آوا سَمٕجھ دوٚپُن دۄدٕ پھٔلۍ اَتھٕ دۄدٕ پھٔلۍ گٔلۍ دوٚپُن تہِ دۄدے دۄدٕ دوٚپُن مگر أمِس دۄدَس وٕچھ مےٚ بدلٕے مسلہ کیو دوٚپُن مےٚ وٕچھ یہِ نہٕ سُہ تہِ أمۍ زٔمیٖنَس پٮ۪ٹھ پان ترٛومُت یِم دَستہِ پاک نہٕ ییٚمہِ آیہِ کینٛہہ یِم دَستہِ پاک وٕچھِم ییٚمہِ آیہِ
دوپن مے نیو کان نزدیک مے وش یہ ونان رب حبلی امتی یہ گون ربا امتس کر مغفرت نا یہ تی ونن دوپن رب حبلی امتی ای میان ربا لکھتو لکھتو اتھو چھ سے دعا کرن زن تو چھس دپن حسین اگر کربلا ہس من گوئی شہید مے ون مہین سم گسن شہید حضرت فاطمہ ہس اگر غربت آئی بو نہیں سگس نہ غریب روزن علی اصغرس اگر تیر چلو بو نہیں تمیز گسن تیر چلن امام حسنس اگر زہر آو دن بو نہیں حسن گسم شہید گسن میونس عیالس یہ گشت تی گش مگر رب لکٹو لکٹو اتھو کر دعا قبول یہ گناہگار امت کر زن قیامت گدا نبی یس حوال یہ گناہگار امت کر زن قیامت گدا نبی یس حوال یہ دعا یل لکٹو لکٹو اتھو بوز خدا ذل جلال اعلان کرن دپن یا ملائکتی او میانو ملائکو گواہ روزیو او میانو ملائکو گواہ روزیو ان حبیبی لا تنسا امتہو عند ولادتہ فکیف ینساها یوم القیامہ میان نبی اللہ مشرو پن امت میلاد کی دو تل کت مشرا یمن قیامت کی دو از چھولا آلس سال سونوی عید میلاد غاو ہو از چھولا آل سال سونوی عید میلاد نازنین مہاجبین سین دد موت ات کہ تو نبر دبوز عرض کر ہو سرورا دی پرورا اسی پی پتھر حال ام نار گرب سر با سر پشیراؤ آل چھولا آل سال سونی نیری از سر دار ام پان خبی نیری از سر دار امت پان خبر جائی جائی چھس انتی سین دڑی مائن جائی جائی چھس انتی سین دڑی کچھ سمجھ یوان دنس ربا یہ امت کرزن مے حوال مطلب چھ یہ دیزن مے بزان تہ کارس یت امت س چھ یہ درد تھ یت حضرت نبی اکرم کندہ کرو بیان اس باقین پیغمبرن شفقت نبی سب نے شفقت اس فرق انشاءاللہ سیدہ آمینہ فرماون یلی نورا پن کنیز ونن کنیز دون گز دبن کوت دبن باب ایم سونداشی کھانے کا بس باب مطلب گو جنابی عبدال دبن باب آشی ایم اس کا بس نش
نیر تسون مبارک دپوس بنوک بڑ باب بڑ بابس کوتا آسن ٹوٹ اللہ تعالیٰ سری ونو یہ بزرگ تہ باب زان قدر بابس گو نت پن نیچو تیوت ٹوٹ یہ پوز کت کن یوتا یہ بچ سن بچ دپن بلارس لارے عبد المطلب مبارک عجیب بچہ ام کور لفظ کیا دپن عبد المطلب مے گئی ہاٹس تھپ ہش مے باسیو خدا رچن تمس ما کن تانس ہیر پھیر دپنم عبد المطلب کم بر ہیر پھیر والم سیود کرن آمت محمد رسول اللہ ہائے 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 بختس یمن حجر آسی تمن چھ سیزر کرنی آمت محمد رسول اللہ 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 دبن عبد المطلب ہم مبارکہ چھو یہ دبنس کیا دبن باب بنیو دبنس عبد المطلب میں باسیو گوڑائی سکی دو پاڑ باسیوی دبنس تھلی تھلیو سس کا بس وچان تھل تھل اوسس کعبس وچان مے وچھ خانے کعبک ژنوے کون آئی ژمبرت ژمبرت انسانی شکل مز گو کعب کھڑا ہنا پوک بوٹ پامت سجد کورن دپن ربو شکر بنے چ دتھن از محمد رسول اللہ دپن عبد المطلب بس اتی کر اختتام تو بربان ام پتہ ون بہ ام پتہ لگہ برابر دپن عبد المطلب بور آس مگر کیا وچ تور آو نا واپس ون کیا وچن وچن پن لخت جگر نبی سو دپن ولہ مے وون آمن اس کتو دپن ہوکہ بہ گوس حیران لوس خاتون ایکٹو کھڑا ہے بیدار کر سبحان اللہ سانین مستورات چن ماجن بنین دون ورین یت حالس مز یون توے تم مالنی بیوان کوکر دون باغ یہ پوز کن کیا دپن نہ سال پوزر تہ امس گز بی واپس قوت طاقت آمینا ایکٹو کھڑا مے دوپ آمینو کیا دپن یت نور یت عام بدن نیرم دپن یل عبد المطلب آمینا ہس ون کچ دپن ہوت کمرس من دپن عبد المطلب یل بہ دروازس تل ووتس اور گو کس تام نفر کھڑا مگر مشکن دارا یوان ہم مشکین ات پر چھیوان دپن کہاں جانا چھک مین سی گرس مز می ون سنتا چکس دپن عبد المطلب صاحب تہ نہ یور پرمیشن کیا سا چھک ون دپن تام بے اوکن پتہ گو چی تمس چکس چھ دپن عبد المطلب ام ونم آسمانک تو زمینک ساری ملک چمت لون مز نبیس کرنی دیدار جب وہ ختم کریں گے تب آپ کو اجازت مل سکتی ہے اللہ تعالیٰ کرنا اس ہندس برکت نصیب ولما تم من حملی شہران ام محمد دین و ایمان یا رسول اللہ سلام یا رسول اللہ چھم محمد دین و ایم یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام
سارنی کر گزارش سلام پرن وز اسو اکن یکن وچھان کی نبی پاکس کن توجہ کرت نبی پاکو فرمو سب کن چھ مون یاد یس میں سلام اس کرن بوس ماج شکم مز مطلب چھ تیم چھ نبی صوبس یاد روزان یم تس لول سان چھ سلام کران کلبون کن سنت چشمو اوش ترویس دیو ساز قبول کر چھم محمدینویم یا رسول اللہ سلام یا رسول سیف دا چھوئی میون زوج یا رسول یا رسول چانی بائیز کھول کن کر پاد ساری کائنات پاد ساری نبیہ جن و انسان حور و گل ماں یا رسول اللہ سلام چانی باپت خلقن کر آدمستو بی قبول نبی تت ابلی گو پشے یا رسول اللہ سلام تت ابلی گو پشے یا رسول اللہ یت آدمس گو توب قبول یت خلیل گو نارس گو تمن خاطر کورن نبیم دعا سان خاطر کور ٹاٹ نبی پان دعا اس ون ہو یہ یاد کرک اسی پیٹ کرم کیا کیا گسی کام اے شاہ چھما یت مجلس من کان گنہگار بزرگام چھنا کان گنہگار جوان آمت یس گنہو چھکر مدگیر رات راتن گنہ کرن ویل خلوطن تین گج من گنہ کرن ویل یم یوتا مجموعی سپید بزرگ ولو ایک وٹ کرو تز گم خارس آلو دیو اس گنہگارن مدین پیٹ کر نظر کرم رسول تاجدار کرک ایسے پیٹ کرم کیا کیا گسی کم اے شاہ کیا گسی کم اے شاہ نیری نام جگ رس میں ارمان یا رسول سار نمریت در ندامت یوس آخا در بار آو یوس آخا در ادر بارس من یل کرہن بلا آو
उम्मत क्यन इमामन हुंद्राव सरदार बनित अब दरबार असमन यमों गलामीत गदाई कर इख्तियार तिम कर सुरखरुद्वन आलमन मज परवर्दिगारन वल्यो यो दिवन वाल्यो जवानों यो दिवन वाल्यो बुजुर्गो हाजा आओ मौलूदुक संग करने सोन नबी चुना मदीन मज अशब दारन वुछान सोन नबी चुना अश खता कारन वुछान तलम मंजर पोयू याद ये गुनाह करान आसो नबी अन फरमो प्रेत संदर वार दोच तुहुंद आमाल म्यान पार गहमद पेज गसन यल नेको कारन हिज अमल छुस वुछान फहमिद तुल्ला बुछुस रबस शुकुर करान यल गुनाह कारन हिज गैरे नबी छ मुसरावान फस्तग फरतु लकुमुल्ला दपनाश नबी कब्र पाकस मज दपनाश उम्मतियो नत थुक साब कमई दुनिया हसमल चान मुख दुआ करन करन मैं हदब कब्र मज करहा आराम मगर चान को नाम ना छुंत शान को नाम ना छुंत रोजाई पाकस मज दिशंग निदिवान चैन गुना नाचमन रोजाई पाकस मस्त आराम दिवन करन हुजूरो फरमो यल बु गुनाहगारन हिज डायरी आस वुछान यल बु गुनाहगारन हिज रजिस्ट्री आस वुछान म्यान नबी त क्या स करान दपुन प्रेत संदर वार दोचस कब्री मल दस्त पाक तुलान फास्तग फरत लकुमुल्ला विशल दपन रबो यहगे डायरी मद गुनाह छे लखनाम तिहिंद बदल छे नबी करम जार पार तिमन करजम गुनाह म्यान नबी ये छे मोय सफेद बुजुर्गाम सो सीना इंजन मोय सफेद नियुन यवन आर या रसूल अल्लाह ये छी सफेद रेश कर कर बुजर खड़ा या रसूल अल्लाह ये छी जवान पनिर गुनाहगार हलमदार दे या रसूल अल्लाह आज ते अगर न नजर करम गस बदल छा का साथ ये लश खता जदन मई थी मेल करख न युथ नजर करम जब सोन बदबخت से हजरत बख्त में या रसूल अल्लाह बेचार दिला चार छी आमुत यत मजलिस मन छी वार या कोरी मई पानो सुखना कोरी मोल या रसूल अल्लाह फानो सुखना कोर मोल या रसूल अल्लाह सर नमरी दर न दाम योस आखा दर बार आओ योस आखा दर अल्लाह तार कन सुई छूता या रसूल अल्लाह या रसूल अल्लाह तार कन सुई छूता या रसूल अल्लाह कुस कुस वन लास्ट नजर कर्म आम तला सुकल अथ नो दपुस अख नजर ताव मोन तजर छी डेर ताल चनी गुलाम डेर ताल चनी आख नजर ताव मुन तजर छी डेड तल चनी गुलाम गुनाहगार तिछि खता जात तिछि त अबदार मगर असि छु रोटु मु चोन दा या रसूल
اللہ سلام یا رسول نبیا ایسے چورٹم چون داما یا رسول لچ بجنی سلام نی حض اکبار وعلیکم کرو فلن گزار سانی غم خار یا رسول اللہ سون کر حد چار یا رسول اللہ کریما دل دندا جندوا مرض دارن مرزن شوا قرض دارن قرضن ندا کوئی مالن سور سامان بے روزگارن روزگار بے کارن رتکار بے اولادن نیخ اولاد مولا بے اولادن نیخ اولاد یمو ون سوز یو تس اڑیز بیمار اڑیز گزرے مجھ مولا ای کریمہ یم یم خاطر سوز تہن حاجات روا یم بیمار تمن کر شوا یم گزرے مجھ تمن کر مغفرت مول گزرے مجھ کس موج گزرے مجھ کس دنوئی گزرے مجھ کس کا قریب رشتہ دار تمن کروڑ کروڑ جنت عطا یم گام چن امواتن مغفرت یم مجلس ہندن امواتن مغفرت مولا یمو مے دعا باپت ون تہندن امواتن مغفرت یم بیمار تمن کر شفا یم روحانی بیمار تمن شفا یم جسمانی بیمار تمن شفا مولا یسینے خاجت تسروا یسینے خاجت تسروا یمو یم مولود مناو نسمد قدم سکھنے درہمے مدد کر تین خان کر آباد تین گر کر آباد یم گام تھاون آباد یم مجلس تھاون آباد رزقس روزگارس برکات مولا نئیس فصلس کر یاری یمن والس فصلس یاری دانس کر پنن برکات دیگر فصلن کر پنن برکات عزت دارین کرتا خیر دارین کرتا یمو سنز کور یہ مجلس تہن خان آباد سنس نارس گزار کشیر ہندس نارس گزار یم منگوئی تی کر عطا یم منگنے روت تی کر عطا پروردگارا یت پر نس اجابت یت پر نس قبولیت اولن کر بہ شکریہ تو سارنی احبابن ہن یمو از حالانکہ کان انٹرنیٹ اس نو چلان کے تم باوجود انو تو یت مجلس من تشریف اس کر و عزت بخشائی بے چھ سانین محترم عادل صوبن تے بڑ مشکور یہ آزی کوشش کی پروگرام سبد یمن چھ معلوم میان ڈیٹ چھ کثرت سان بند آسان البت ام کر میں واریہ زیادہ انسسٹ حالانکہ پروگرام بنن چھ واریہ مشکل آسان یم چھ بہتر زانان اہندس ات کرنس پیڑ یس میں فونس پیڑ برابر رابطہ تھیت میں باسان اگر پور گام میں فون کرے نہ مولود چھ پرن تیوتا گسان بہ تم سی مجبور کے یوتا بہ ام کرو تو بے اس بار بار فون کرن ان حاجی کینسل گس ان حاجی کینسل گس تو مگر خدا صوبن تھو اہندس بنس تے اللہ تعالی تھین امس تے سلامت یم تے باقی جوان بزرگ ات دین کس کام سادن ول تم سری تھوک مولا سلامت بے چھ لکڑ لکڑ بچے طلباء کرام غالباً چھ دعوت اسلامی مدرسہ چلن یمن ازو قدر کرن یم چھ تہ تحریکس تے تنظیم طلباء یم تنظیم سرپرست اعلی مولانا علامہ ابو بلال الیاس القادری صاحب نصیب عالمی دین چھ بلکہ دور حاضر وقت کے ولی کامل چھ اللہ تعالی کرن تمن عمر دراز نصیب یت امتس پر تھئی تہن سائے قائم تہ دائم یم تہ دعوت اسلامی ادارہ جات آسن یمن کریو پن معاونت یم بچی ہند آسن یمن کریو قدر تہ کریو قدر خدا تو خدا سن رسول پروردگار عالمینا یہ پور تہ کر قبول یہ مونگ تہ کر آتا یہ منگنے رو تہ کر آتا وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی وسلم